سائين منهنجا وزير نئين نئين شادي ڪري آيو ۽ وزير صفا ڪم جو ٻراٽيل ڌنڌو ان کان اصل پڄندو ئي ڪونه هو هاڻي بادشاهه جو وزير شادي ڪري آيو نئين نئين ته هاڻي شادي ڪري آيو هاڻي بادشاهه وٽ وزير ڪم ڪار ڪندو هو پر ڪم ڪار ڪهڙو پر صفا ائين ئي واندو صفا ڪنهن نه ڪم جو ڪو به ڪم بادشاهه وغيره ان کي چوندو هو ته اصل ان کان ٿيندو ئي ڪونه هو هاڻي هن کي به ڪنهن سڱ ڏئي ڇڏيو ته هي بادشاهه جو وزير آهي ڪجهه پئسي ۾ هيڏانهن هوڏانهن زور هوندو سو هاڻي هن کي به ڪنهن سڱ ڏنو هي شادي ڪري آيو پر ڌنڌو هن کان اصل ٿيندو ئي ڪونه. سو هاڻي ائين ئي جٿي آيو اتي پيو هوندو رڳو ننڊون هجن ٻيو مڙئي خير. سو هاڻي ڪم ڪار بادشاهه جيڪو چوندو هو سو ڪندو ئي ڪونه هو ها ڪري ڇڏيندو هو ڪم ڪندو ئي ڪونه هو. سو هاڻي نيٺ بادشاهه اچي هن وزير منجهان ٿڪو. بادشاهه چوڻ لڳو ته هاڻي هن وزير کان ته ائين ئي سهي آهي، هن کان نه ڪم ٿئي ٿو نه ڇا، جيڪو به ڪم چئجي ٿو ته بس رڳو ها ڪري ٿو پر ڪم ڪار ڪوئي ڪونه ٿو ڪري. سو هاڻي نيٺ هن وزير جون شڪايتون به جام ٿيون، سڀ چوڻ لڳا ته هي وزير آهي ڪنهن ڪم جو ڪونه. سو هاڻي بادشاهه هڪ چڪر وزير کي گهرايو ته وزير ڳالهه ٻڌ، تون منهنجي ڪم جو آهين ڪونه، جيڪو به ڪم ڪار توکي چئون ٿا تون کان ڪم ڪار ٿئي ئي ڪونه ٿو، رڳو ها ڪريو وڃين ٻيو مڙئي خير. آئون ٻيو ڪو وزير رکان ٿو، تنهنجي مرضي آهي جٿي آهي اوڏانهن تون هليو وڃ، آئون ٻيو ڪو وزير ڳوليان ٿو، تون مون کي نٿو کپين. سو هاڻي بادشاهه به وزير کي جواب ڏئي ڇڏيو. سو هاڻي وزير سوچڻ لڳو ته هاڻي ڪم مون وارا لهي ويا، سو هاڻي ڪم ڪار جيڪر ڪريان ها ته مون کي بادشاهه نه ڪڍي ها. سو هاڻي وزير اتان مايوس ٿي ۽ ٻوٿ لڙڪائي اچي پنهنجي گهر پڳو. هاڻي هن واري زال چوڻ لڳي وزير کي ته ڏي خبر منهن لاڙيو پيو اچين خير آهي توسان؟ سو وزير چوڻ لڳو ته بس اها ڳالهه نه پڇ. سو هاڻي مائي چوڻ لڳي وزير کي ته ڀلا هاڻي تون ٻڌاء سهي آخر مسئلو ڇا آهي؟ سو وزير هتي چيو ته بادشاهه مون کي نوڪري منجهان ڪڍي ڇڏيو آهي. سو هاڻي مائي چوڻ لڳي بادشاهه توکي نوڪريء مان ڪڍي ڇڏيو آخر ڇو ڪا وجهه؟ بس جي هاڻي وجهه ڪهڙي ٻڌايان ڪم ڪار مون کي بادشاهه جيڪو به چوندو هو سو مون کان ٿيندو ڪونه هو تنهن جي ڪري بادشاهه مون کي ڪڍي ڇڏيو آهي. مائي چوڻ لڳي ته پوء هاڻي ڪيئن ڪنداسين پنهنجو جان وغيره ڪيئن هلندو هاڻي تون ڪم ڪار جيڪر ڪرين ها بادشاهه ته بادشاهه توکي ڪڍي ڪونه هاڻي پاڻ ڇا کائينداسين ڇا پيئنداسين؟ هاڻي ته ماڳهين مري وياسين هليا. سو هاڻي بادشاهه به ان وزير کي ڪڍي ڇڏيو. وزير به ماٺ ڪري ويهي رهيو. مائي گهڻيون جٺون وغيره هيڏانهن هوڏانهن ڪيون وزير کي. سو هاڻي مائي چوڻ لڳي ته هاڻي ڪو نه ڪو ڪم ڪار ته لازمي ڪندين نه ته پوء گهر پنهنجو ڪيئن هلندو. سو هاڻي ڪم ڪار هن کان ٿئي ئي نه ڪو. سڄو ڏينهن ائين پيو ستو پيو هجي. ڪيڏي مهل ڪٿي ته ڪيڏي مهل ڪٿي ائين ئي پيو هجي. ڌنڌو ڌاڙي هن کان ٿئي نه. سو هاڻي گهر ۾ هجي ڪا شيء نه کائڻ جي لاء. هاڻي مائي چوڻ لڳي وزير کي ته وزير ڳالهه ٻڌ هاڻي ڪو ڌنڌي ڌاڙي جي ڪر، ڪو ڪم ڪار ڪر هيڏانهن هوڏانهن، نه ته هاڻ ته ماڳهين بک ٿا مرون، ڪا شيء ڪونهي، جيڪو گهر ۾ هو سو سڀ کائي کپائي ڇڏيوسين. ته هاڻي وزير چوڻ لڳو مائي کي ته ڳالهه ٻڌ هاڻي ڌنڌو ته مون کان ٿئي ڪونه، هاڻي آئون ڪهڙو ڌنڌو ڪريان؟ چي هاڻي ڪو نه ڪو ڌنڌو ڪر. هاڻي وزير نڪتو، ڪنهن ڪم جي حساب سان، ڪو ڌنڌي جي حساب سان ائين رلندو رلندو نيٺ آيو ته هاڻي هڪڙو زميندار هن کي گڏيو ۽ زميندار کي به ڪو هاري جي ضرورت هجي، ڪم ڪار جي حوالي سان ٻني ۾ هيڏانهن هوڏانهن، ته هاڻي هي آيو زميندار وٽ زميندار سان حال احوال ڪيائين، چي ڪو ڪم ڪار هجي ته مون کي ڏي. ته هاڻي زميندار چوڻ لڳو ته ڪم ڪار هاڻي ڪو اهڙو مون وٽ آهي ڪونه، باقي مون وٽ جيڪر هاري بيهين ته ٻني وغيره ڪر، هاري بيهين ته پوء توکي ڪجهه پئسا وغيره آئون ڏيان ٿو ۽ تون ڀلي پنهنجو جان وغيره هلاء پر ٻني توکي پوکڻي پوندي. چلو ٺيڪ آهي پئسا وغيره مون کي ڏي، منهنجي گهر ۾ آهي ڪجهه ئي ڪونه وڃي پنهنجو جان هلايان ٻني تو وٽ آئون ڪندس. ته هاڻي وزير ان کان پئسا وغيره ورتائين ۽ پاڻ پئسا وغيره کڻي ۽ سڌو گهر آيو سو چوڻ لڳو ته مائي ڳالهه ٻڌ هاڻي فلاڻو زميندار آهي ان وٽ ٻني پوکيندس هاري ٿي بيهندس ۽ هن ڪجهه پئسا وغيره مون کي ڏنا آهن ۽ پنهنجو جان وغيره هلي ويندو ته مائي چوڻ لڳي ته چلو صحيح آهي ان زميندار پئسا ڏنا آهن پر خدا ڪري ڪم به توکان ٿئي نه هاڻي ڪم جي نه ڪندين ته پوء ماڳهين پاڻ قرضائي ٿي وينداسين ٻني وغيره هيڏانهن هوڏانهن تون پوکيندين ڪندين ڪاهيندين هيڏانهن هوڏانهن ۽ پوء جيڪر ڪم ڪار ان ۾ نه ڪئي ته آبادي ۽ فصل نه ٿيو ته پاڻ قرضائي ٿي وينداسين. هاڻي وزير چوڻ لڳو ته نه هاري هاڻي آئون پڪو ڪم ڪار آئون ڪندس، ائين آئون ٿوري ماٺ ڪري اچي ويهي رهندس ۽ ڪم ڪار نه ڪندس، ڪم آئون ڪندس. سو هاڻي نيٺ ٻه ٽي ڏينهن چار ڏينهن پنج ڏينهن گذريا، هاڻي ٻني وغيره هيڏانهن هوڏانهن هن پوکي ڪئي هيڏانهن هوڏانهن پر ڪم هن کان ٿئي ئي نه، سڄو ڏينهن ائين ويٺو هجي. هاڻي نه گڏ ڪڍڻي نه ڇا نه ڇا نه ڀاڻ ڇٽڻو نه ڇا نه پاڻي وارو معنيٰ ڪم جي لاء معنيٰ سڀ معنيٰ هن کي خير لڳو پيو هجي. هاڻي ڪجهه مال وغيره به هنن ڌاريو ڪو اڌ تي مائي پاڻ سوچيو ته هاڻي ڪجهه نه ڪجهه جان انهي مال منجهان به هلي. سو هاڻي مائي چوڻ لڳي هن هاري کي ته ڳالهه ٻڌ هاڻي تون وڃ ٻني ٻار جو ڪم ڪار ڪر ڪو ڇا ڪو ڇا وڃ نه ته پوء مال جي لاء گاهه باهه ڪجهه ڪري آ. پر هي مڙئي خير مائي کي چوي ته ها ٺيڪ اهي گاهه آئون ڪري ايندس صبح جو معنيٰ ڏينهن جو گاهه ڪري ايندس. زال هن کي چوڻ لڳي ته هاڻي ڏينهن به اچي ٿي ويو. وري زال چوڻ لڳي ته وڃ هاڻي وڃي گاهه باهه ڪري آ. ته چئي ها شام جو ويندس گاهه ڪري ايندس. ته هاڻي گهر گاهه معنيٰ کٽ تي پيو هجي صفا اٿي ئي نه. ته هاڻي مائي چوڻ لڳي ته هاڻي شام ٿي وئي وڃي مال بک ٿو مري وڃي گاهه واهه ڪجهه ڪري آ ته جيئن مال کي ته ڏيون بک ٿو مري. ته هي چوي ته ها ٺيڪ آهي آئون وڃان ٿو وڃان ٿو سي لٿي جو وڃان ٿو. ائين ڪندي ڪندي نيٺ ڪم هن نه ڪيو. سڄو ڏينهن ائين ڪم جو صفا ٽوٽي هجي. هاڻي ڪم جيڪر بادشاهه وٽ ڪري ها ته پوء بادشاهه هن کي ٿوري ڪڍي ها. هاڻي هتي ٿو ڪم ڪري. ته هاڻي نيٺ مائي هتان هتان ڪو ڳوٺ منجهان آيو ڪٿان ڪٿان جيئن ماڻهو ويچارا گاهه باهه ڪريو هجن پنهنجي مال جا لاء پوء مائي وئي هن واري ڪو مڙئي اتان هتان گاهه جي مٺڙي ڪا کڻي ڪو ڇا مڙئي مال کي ڏنئي. ته هاڻي مائي اچي پنهنجا سور روئڻ لڳي ۽ چوڻ لڳي ته منهنجي مائٽن به ڪو وزير کي ڏسي ڪو سڱ منهنجو ڏنو پر هاڻي هي نڀاڳو ڪنهن ڪم جو ڪونهي ڪم ڪار ڪري ها ته هن کي بادشاهه ڇو ڪڍي ها. هاڻي اچي زميندار وٽ هڪڙي وٽ هاري بيٺو آهي هاڻي هن ٻني ٻاري جو به ڪم نٿو ڪري پئسا اڳ ۾ ايڊوانس کڻي ڇڏيا آهن هاڻي اهو به قرض ٿي هليو سو هاڻي ڪم هن کان اصل ٺپ ٿئي ئي نه مائي به هاڻي ماڳهين لاچار مجبور هن منجهان اچي ڦاٿي سو هاڻي ڇا ڪري سو هاڻي نيٺ ائين ئي ماڳهين ٻني وارو ڪم ڪار هن ڪونه ڪئي آبادي ايتري ٿي ڪونه ماڳهين قرضو جام ٿي هليو زميندار جو هاڻي وزير اهو معنيٰ اتي لوهه ٿي ويو، قابو ٿي ويو. تو هاڻي نيٺ ائين ئي هڪ چڪر ٻني واري ڪم جي حساب سان ائين نڪتو ٻني تي تو هاڻي هڪڙو وڻ هجي ان وڻ جي ڇانء ۾ هي همراهه اتي سمهي رهيو. هاڻي ڪجهه ننڊ ۾ هجي ڪجهه جاڳي ويو ڪم جو ڪي ٽوٽي ٻراٽيل اتي ويٺو هجي تو هاڻي اتان هڪڙو معنيٰ تمام پهتل هڪڙو معنيٰ فقير هڪڙو معنيٰ اتان ان جو گذر ٿيو. هاڻي فقير اچي ويو فقير سوچڻ لڳو ته هاڻي هن وڻ جي هيٺ هڪڙو همراهه ويٺو آهي ڇانء ۾ وڃي هتي ڪجهه آرام وغيره ڪريان ۽ پوء وري هتان نڪرندس هتان. هاڻي اهو فقير تمام پهتل، دعا ڌاڳو وغيره ان جو تمام جام هلي، اهو فقير آيو انهي وڻ جي هيٺ اچي ويٺو، هي هاڻي وزير به اتي ويٺو هجي هاڻي اتي هاڻي هاري جي حساب سان معنيٰ هاري هجي انهي ٻني واري جي ڪم ڪار جي حساب سان اتي آيو هاڻي هي به اتي ويٺو هجي. ته هاڻي هن همراهه ڏٺو هن هاري هن وزير ڏٺو انهي فقير کي ته فقير سان ڳالهائڻ لڳو حال احوال وٺڻ لڳو اهو فقير به اتي ويٺو ته هاڻي هي چوڻ لڳو هاري هي وزير چوڻ لڳو ته هاڻي هي فقير تمام پهتل هوندو ڇو ته فقير تمام پهتل هوندا آهن دعا هن جي هلندي آهي هر شيء هلندي آهي ته هاڻي هي وزير چوڻ لڳو انهي فقير کي ته فقير سائين هاڻي تون ڪيڏانهن پيو وڃين، ڪٿان پيو اچين ٿو؟ فقير ٻڌايو ته ابا فلاڻي هنڌان اچان پيو، فلاڻي هنڌ وڃان پيو، سوچيم ته هاڻي ڪجهه ٽيم هن وڻ جي هيٺ ويهان ڇانء ۾ ۽ پوء وري نڪران ٿو. سو هتي همراهه سوچڻ لڳو ته هاڻي فقير جي ڪا خدمت ڪجي، هي وزير معنيٰ سوچڻ لڳو ته فقير جي ڪا خدمت ڪجي ته جيئن ڪا دعا وغيره ڏي ته جيئن ڪم مارو هلي. آهيان صفا ٻراٽيل ڌنڌي جو. سو هاڻي هتي هو وزير چوڻ لڳو ان فقير کي ته فقير ڳالهه ٻڌ، تون هاڻي تمام بکايو هوندين، اڃايو هوندين، تون هل، منهنجي اوطاق تي ۽ توکي ماني وغيره اتي آئون کارايان، ماني واني کاء هيڏانهن هوڏانهن ڪجهه آرام وغيره ڪر ۽ پوء نڪرجانء. فقير چوڻ لڳو ته ابا چلو ٺيڪ هي جيڪر ماني وغيره کارائين ٿو ته ڀلي ٺيڪ هي مون کي وٺي هل تنهنجي اوطاق تي ماني وغيره کاراء ۽ پوء ماني وغيره کائي وري آئون اتان نڪري پوندس. هاڻي هي وزير ان فقير کي وٺي سڌو آيو ان اوطاق تي، هاڻي فقير کي ويهاري پاڻ ويو گهر وڃي مائي کي چيائين ته ڪو ماني وغيره پچاء ڪو فلاڻو فقير آيو آهي تمام پهتل آهي ويچارو مسافر ماڻهو آهي کاڌو وغيره ان کي کارايون الله پاڻ کي وري گنج ڏيندو سو مائي چوڻ لڳي ته چلو ٺيڪ هي الله من کان مهرباني ڪري هن فقير جي صدقي باقي توارا ڪم هئين جڏا آهن تو هاڻي مائي به ڪو ماني وغيره تيار ڪري ٺاهي ڪري هيڏانهن هوڏانهن ڏني هي کڻي آيو ماني اچي فقير کي ڏني فقير کي چوڻ لڳو فقير سائين هاڻي ماني کاء تو هاڻي فقير ويچارو لڳو ماني کائڻ، ماني واني کائي هيڏانهن هوڏانهن ڍوء ڪيائين، پاڻي وغيره پيارين هيڏانهن هوڏانهن فقير ڪجهه ٽيم آرام وغيره ڪيائين هيڏانهن هوڏانهن تو هاڻي فقير وٽ هي هاري هي معنيٰ وزير به ويٺو هجي ڪچهري وغيره هنن جي لڳي پئي هجي تو هاڻي ته فقير چوڻ لڳو انهي وزير کي يار هاڻي توکي آئون ڪجهه دعا وغيره ڏيان ته جيئن توارا ڪم وغيره سولا ٿي وڃن فقير چوڻ لڳو انهي کي تو هاڻي هتي اهو وزير چوڻ لڳو ان فقير کي ته فقير سائين ڳالهه ٻڌ، جيڪو آئون چوان مون کي اهو ملي. جيئن جهڙي حساب سان دعا آئون توکي چوان ٿو اهڙي حساب سان دعا گهر، باقي تون پنهنجي حساب سان دعا نه گهر. فقير چوڻ لڳو ته بابا نه آئون توکي پنهنجي حساب سان دعا ڏيان ٿو، دعا ڪريان ٿو، تنهنجا ڪم سڀ سولا ٿي ويندا. پر وزير چوي نه جيڪا آئون چوان دعا تون اها گهر. ته فقير چوڻ لڳو ته چلو ٺيڪ هي تون ٻڌاء توکي ڇا کپي ڪهڙي دعا کپي. سو هاڻي هاري چوڻ لڳو وزير فقير کي چوڻ لڳو فقير سائين ڳالهه ٻڌ آئون ڪم جو آهيان صفا ٻراٽيل ڌنڌو مون کان ٿئي ئي ڪونه ٿو صفا ڏينهن رات معنيٰ کٽن تي پيو آهيان ننڊ ۽ آرام ۽ اهو هجي بس ڪم ڪار وغيره مون کان ٿئي ڪونه ٿو سڄي حقيقت ڪري انهي فقير کي ٻڌائين پوء فقير چوڻ لڳو ته پوء مطلب ڇا ٿئي هاڻي آئون ڪيئن چوان معنيٰ ڪيئن ڪم تنهنجو ٿئي ڪيئن ڪريان آئون ڪهڙي حساب سان دعا گهران سو هاڻي اهو وزير چوڻ لڳو هاڻي تون ائين ڪر جو اهڙي ڪا دعا وغيره ڪر ته جيئن ڪم منهنجا معنيٰ ائين ٿي وڃن، جيئن آئون چوان ائين ڪم منهنجو ٿي وڃي، هر ڪم ٿي وڃي. مطلب ته ڪو اهو ٻني ٻاري جو ڪم ڪار ٿي وڃي هليو، ڪو مال جو گاهه وغيره ٿي وڃي، جيڪو به ڪم چوان مطلب ته اهو منهنجو ٿي وڃي. پوء فقير چوڻ لڳو چلو ٺيڪ هي، هاڻي فقير هٿ مٿي کڻي ائين دعا ڪرڻ لڳو. فقير تمام پهتل هيڏانهن هوڏانهن. سو هاڻي نيٺ هن دعا ڪئي ته هڪڙو جن اچي اتي حاضر ٿيو. جن اچي حاضر ٿيو، فقير ان جن کي معنيٰ گهرايو پنهنجي دعا جي حساب سان اهو اچي حاضر ٿيو. هاڻي وزير به ڏٺو هن جن کي، جن به اچي اتي حاضر ٿيو. سو هتي فقير چوڻ لڳو انهيء هاري کي، ان وزير کي ته ڳالهه ٻڌ، هي جن آيو اٿئي. هاڻي جيڪا دعا وعا گهري اٿم، هي جن آيو اٿئي، پر هن کي تون جيڪو ڪم ڪار ڏسيندين، تنهنجو ڪم ڪار هي جن ڪندو. پر ڪم هن کي معنيٰ ڪم تي ڪم توکي ڏيڻو آهي. هاڻي هڪڙو ڪم چئي هي ڪري دنگ ڪندو، وري توکان هي ڪم گهرندو. وري هن کي ڪم ڏجان معنيٰ هي خالي واندو ڪونه ويهندو. معنيٰ ڪلاڪ ڪلاڪ تائين هن کي معنيٰ ڪم توکي ڏيڻو پوندو جن کي. جيڪر ڪم نه ڏنئي ته توکي ٻوٽو ٻوٽ ماري ڇڏيندئي. اها ڳالهه تون ياد رکجان. سو هتي اهو وزير چوڻ لڳو ته نه بس هاڻي ڪم منهنجي لاء ڀلو ٿي ويو. ڪم مون وٽ اڳي ئي جام آهن. ڪم آئون معنيٰ تمام جام آهن جن کي آئون پيو چوندس جن هي ڪم پيو ڪندو. سو هاڻي فقير نيٺ اهو جن هن جي حوالي ڪري ۽ فقير ته معنيٰ پنهنجو رستو وٺي سو ويو هليو. هاڻي سائين ان وزير وٽ اهو جن هجي. سو هاڻي وزير چوڻ لڳو ان جن کي ته هاڻي ڳالهه ٻڌ تون وڃ ٻني منهنجي پئي آهي ڪو ڍڳا وڳا ڪاهي وڃ وڃي اها ٻني کيڙي آ. اها جن اهو ڍڳا وڳا ڪاهي ڪو چاهي ڏانهن نه جن ته دير ئي ڪونه ڪئي اهو ٻني وغيره وڃي کيڙي آيو منٽ ڪيائين هاڻي جن وري آيو ته چوڻ لڳو ته هاڻي ڪم مون کي ٻيو ٻڌاء. ته هاڻي هي چوڻ لڳو ته هاڻي ڪجهه ٻج وغيره آهي ڏانهن هاڻي ڪو وڃي ٻني ۾ ڇٽي آيو ڪو ڇا هي وري ٻج ڇٽي آيو جن ته هاڻي جن دير ئي ڪونه ڪيائين وري وري آيو چي هاڻي وري ڪو ڪم مون کي ٻڌاء. سو هتي وزير چوڻ لڳو ته هاڻي ڪم اهو ته وڃي فلاڻي ٻني ۾ وڃي ڀاڻ ڇٽي آ. سو هاڻي جن ڀاڻ به ڇٽي آيو. هاڻي ائين ئي ڪم ڪار هن جا جيڪي هئا سي سڀ معنيٰ جن منٽن ۾ ڪري. دير ئي نه ڪري. سو هاڻي ڪلاڪ ڪلاڪ تي انهي جن کي ڪو نه ڪو ڪم لازمي کپي، جيڪر ڪم نه ڏي ته معنيٰ ٻوٽو ٻوٽ وزير کي معنيٰ اهو جن معنيٰ ماري ڇڏي. هاڻي نيٺ ڪم ڪاري ڪري ڪري هاڻي ڪو ڪم بچيو ڪونه، سو چوڻ لڳو ته هاڻي گهر جا ڪجهه ڪم ڪار آهن، هاڻي اهي ڪرايان. هاڻي ٻيا ٻني ٻاري جا ڪم ڪار جيڪي آهن سي سڀ مون ڪرايا. سو هاڻي نيٺ وري چيائين جن کي ته هاڻي ڳالهه ٻڌ تون اهو منهنجي گهر جي ٻاري ڪڍ. سو هاڻي جن لڳو گهر جي ٻاري ڪڍڻ. ٻاري ڪڍي ڪو پاڻي پيو ڀرائي ڪو ٿانء پيو ملرائي معنيٰ ڪم سڀ معنيٰ پيو ڪري. سو هاڻي جن نيٺ اهو ڪم ڪار ڪري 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 جن جيڪي ڪم هن هن جي چيا سي جن معنيٰ سڀ ڪم معنيٰ دير نه ڪري لاهيو اچي. هاڻي ڪلاڪ ڪلاڪ تي جن کي ڪم کپي ٿو هاڻي هي همراهه به ٿڪي پيو. هاڻي وزير چوڻ لڳو ته هاڻي اکر جن کي ڪم هاڻي آئون ڏئي ڏئي ٿڪي ويو آهيان هاڻي ڪم هن کي آئون ڪهڙا ڏيان. ڪلاڪ ڪلاڪ تي هن ڪم جيڪر ڪم نه ڏيندس ته هي مون کي ماري ڇڏيندو. سو هاڻي سوچڻ لڳو هاڻي ڪيئن ڪريان. هاڻي ڪم ڪار سڀ لاهي جن اچي وزير وٽ اچي حاضر ٿيو. سو هاڻي وزير کي چوڻ لڳو او جن هاڻي ڳالهه ٻڌ ڪم ڪار تنهنجا سڀ ڪري آيان هاڻي وري ڪم ڏس. سو هاڻي سوچڻ لڳو وزير چوڻ لڳو ته يار هاڻي ڪم ڪو مون وٽ اهڙو بچيو ئي ڪونهي. جن چوڻ لڳو ڪم جيڪر مون کي نه ڏيندين توکي آئون ماري ڇڏيندوسين ڪلاڪ جو ٽيم اٿئي ڪم مون کي ڏي ڪم آئون منٽن ۾ ڪريو اچان ٿو. ڪلاڪ جو ٽيم اٿئي جيڪر ڪلاڪ ۾ ڪو ڪم نه ڏيندين ته تنهنجا ڪم لاهي ڇڏيندوسانو ماري ويندوسين ٻوٽو ٻوٽ. سو هاڻي وزير چوڻ لڳو ته هڻ بڻيا هاڻي هن آفت مان لوهه ٿي ويو هاڻي هن کي ڪم آئون باقي جيڪي به چيا اٿم سڀ منٽن ۾ ڪري آيو هاڻي جيڪر هن کي ڪم نٿو ڏيان ته هي مون کي ماري ڇڏيندو هاڻي ته ماڳهين ڪم خراب ٿي ويو ڏينهن رات هن کي آئون ڪهڙا ڪم ڏسيان. سو هاڻي نيٺ چوڻ لڳو ته ماڳهين ڦاسي هليو آئون ته هاڻي آرام ڪرڻ جهڙو به ڪونه آهيان. سو هاڻي هي ٽوٽي ماڻهو اڳي ئي بيزار پنهنجي بت کان سو وري آيو هاڻي چوڻ لڳو جن کي ته صبر ڪر توکي آئون ڪم ڪار ڏيان ٿو اڃا ڪلاڪ کي ٽيم پيو آهي مارجي مون کي نه ڪم توکي آئون ڏيندس. سو هاڻي هي وزير آيو هڻندي هڻندي پنهنجي زال وٽ سو چوڻ لڳو ته ڳالهه ٻڌ هاڻي فقير کان مون هيء دعا وغيره ورتي هيء فقير مون کي جن ڏنو آهي هاڻي ڪم ڪار منهنجا سڀ ڪندو پر هاڻي ڪلاڪ ڪلاڪ تي ڪم هن کي آئون ڪٿان ڏيان ڪم جيڪي آهي سڀ ڏنا اٿم هاڻي جيڪڏهن ڪم نٿو ڏيان ته هي ڪلاڪ جي اندر مون کي ماري ڇڏيندو. سو هاڻي هن واري مائي چوڻ لڳي ته هاڻي ڳالهه ٻڌ، تون اڳي ٽوٽي ٻراٽيل، هاڻي پنهنجي پير تي تو ڪهاڙو پاڻ هنيو ته هاڻي لوڙهي جان ڇڏاء، اهو جن پاڻهي توکي ڏسندئي، ڀلي توکي ماري جيئن توکي ڪجهه خبر ته پوي، ٻراٽيل اڳي آهين. سو هاڻي هي چوڻ لڳو، پنهنجي زال کي وزير چوڻ لڳو ته هاڻي ائين نه ڪر، مايون مڙسن جي لاء سڀ ڪجهه ڪنديون آهن، هاڻي ڪجهه ايترو ساٿ تون به مون کي ڏي، ڪا صلاح ڏي، هاڻي ائين ڪو ٿوري ٿيندو آهي. سو هاڻي مائي چوڻ لڳي ته چلو ٺيڪ آهي توکي صلاح ڏيان ٿي. هاڻي تون هيئن ڪر وڃ هن فقير کي ڳول. اهو فقير جيڪو آهي نه جنهن توکي اهو جن ڏنو آهي دعا ڏني آهي تون وڃي هن کي ڳول. هاڻي ڪيو ته تمام غلط ڪم اٿئي تون ان فقير کان ڪو دعا ٻي ڪا گهرين ها ان کي چوين ها ته پنهنجي روزي رزق ۾ ڪو برڪت ڏي ڪو ڇا ڪو ڇا ڪو ڪم ڪار تون ڪو ڪري سگهين ڪو سولو ڪو ۽ پنهنجي قرض برض جيڪي آهن سي سڀ لهي وڃن. تو دعا ئي وچان اونڌي گهري تو چيو ائين ان فقير کي ته پوء فقير جن حاضر ڪري ڏنو آهي. تو هاڻي تون ان فقير کي ڳول جي فقير ملي ان کي چو هي جن تواري کي ملي مهرباني ڪري اسان وٺيو وڃ هاڻي ماڳهين مهارا ڪم ٿو لاهي. تو هاڻي هتي اهو وزير چوڻ لڳو مائي کي ته هاڻي تون چوين ٿي ان فقير کي وڃي ڳول پر فقير کي آئون ڪٿي ڳوليان. ڪلاڪن جا ڪلاڪ جو منهن لڳا پيا آهن فقير کي آئون هتي ڳوليان ته آخر ڳوليان ڪٿي هاڻي فقير مون کي ملندو ڪونه هي جن مون کي ماري ڇڏيندو. سو هاڻي نيٺ همراهه پريشان ٿي ويو. سو هاڻي مائي به تمام عقل ۾ اڪابر، هوشيار، دانا. ته هاڻي وزير جي زال سا چوڻ لڳي ته هاڻي تون هيئن ڪر، آئون توکي هڪڙي صلاح ڏيان ٿي، ڀلا ائين ڪر جيستائين اهو فقير اچي، فقير توکي ملي، جيستائين ان کي چئون پاڻ اهو تون چئجان ان کي جن اهو وٺي وڃي واپسي پر في الحال توکي آئون هڪڙو ڏس ڏيان ٿي اهو ڪم ڪر تو جيئن ان ۾ تنهنجي جان ڪجهه ڇٽندي. پوء وزير چوڻ لڳو ته چلو ٺيڪ آهي هاڻي ٻڌاء ڇا ڪرڻو هو مون کي. تو هاڻي مائي چوڻ لڳي تون هاڻي هيئن ڪر جيڪو هي پاڻ وارو ڪتو اٿئي ان جو پڇ ڏي ته صفا وريل اٿئي. پڇ ڏي ته وريل آهي يا ڪونهي. سو هتي وزير چوڻ لڳو ته ها ڪتي وارو پڇ بلڪل وريل آهي. چي تون هاڻي ان جن کي چئو ته اهو ڪتي جي پڇ کي سڌو ڪري ڏي. سو پاڻ ان ڪتي جي پڇ کي سڌو ڪندو، اهو پڇ نه ڪو سڌو ٿئي، نه ڪو جن جو اهو ڪم کٽي. سو پاڻ به ان ڪتي جو معنيٰ اهو پڇ پيو سڌو ڪندو، پڇ وري اهڙو اهڙو ٿيندو، پڇ سڌو ڪندو، وري اهڙو اهڙو ٿيندو. جيسودو فقير اچي ايندو ان فقير کي چوجان ۽ انهي واٽ تي وڃان، فقير لازمي ڪنهن ڪم جي حساب سان ويو آهي، وري واپسي ورندو هتان. سو هتي وزير چوڻ لڳو پنهنجي زال کي ته ڳالهه ڀلي ڪئي اٿئي، هاڻي ائين ئي ٿو ڪريان، انهي جن کي اهو ڪم ٿو ڏسان. سو هاڻي جن آيو ان کي وري چوڻ لڳو وزير کي ته وزير ڳالهه ٻڌ هاڻي اچي ڏهه 15 منٽ بچيا ٿي ڪلاڪ منجهان، جي ڪم مون کي ڏسين ته ٺيڪ نه ته پوء آئون تنهنجا ڪم لاهي نه توکي ماري ڏنو ٿي. وزير چوڻ لڳو انهي جن کي ته هاڻي تون مون کي نه مار، ڪم توکي ڏسايان ٿو اهو ڪم وڃي ڪر. سو جن چوڻ لڳو ته ها ڪم مون کي ڏس، ڪم آئون ڪرڻ جي لاء تيار آهيان. سو هاڻي وزير چوڻ لڳو انهي جن کي ته هاڻي ڳالهه ٻڌ، هي ڪتو اٿئي منهنجو، ان جو پڇ اٿئي ٽيڙو، اهو پڇ مون کي سڌو ڪري ڏي. جن چوڻ لڳو ها چلو ٺيڪ هي. هاڻي جن لڳو سائين ڪتي جو پڇ سڌو ڪرڻ. هاڻي پڇ پيو سڌو ڪري ڪتي جو. هاڻي سائين جن ڪتي جو پڇ سڌو پيو ڪري. هاڻي پڇ جين سڌو ڪري ته وري پڇ ائين ئي ٿيو وڃي. هاڻي سائين جن بيزار ٿي پيو. ٿڪي پيو سائين هاڻي پڇ سڌو ڪري ڪري ڪتي جو، ڪتي جو پڇ سڌو ٿئي ئي نه. هاڻي ڪتو سائين ذري هيڏانهن ذري هوڏانهن ذري هوڏانهن هاڻي ڳوٺ ۾ ڪٿي ڪٿي معنيٰ ان جو ائين هلچل هجي ڪتي جي. هاڻي هي سائين جن سائين ان ڪتي جو پڇ پيو سڌو ڪري، پڇ نه ڪو سڌو ٿئي نه ڪو ڇا. هاڻي اهو وزير، اهو حرامي آيو اچي اتي سمهي رهيو کٽ تي. سو چوڻ لڳو ته هاڻي منهنجي جان ڇٽي، اهو ڪتي جو پڇ نه ڪو سڌو ٿئي نه ڪو جن جو اهو ڪم کٽي. هاڻي ڪجهه آرام ڪريان، پوء انهي واٽ تي وڃي ويهان، ڪو فقير مون کي گڏجي ته انهي جن منجهان جان ڇٽي. هاڻي مون توبهه ڪئي، اهڙي دعا آئون ڪڏهن ڪونه وري ڪنهن کان معنيٰ گهرندس يا چوندس ڪنهن کي ڪو گهري منهنجي لاء. سو هاڻي وزير سمهي رهيو. هاڻي سائين جن مري ويو ڪتي جو پڇ سڌو ڪري. هاڻي ڪتي جو پڇ ٿو سڌو ٿئي سو سڌو ڪري ته وري اهڙو اهڙو ٽيڙو ٽيڙو. هاڻي جن آيو هن وزير کي اچي ننڊ مان اٿاريائين. وزير چيائين وزير ڳالهه ٻڌ منهنجا آقا. هاڻي ڪم جيڪو آهي سو اهڙو تو مون کي چيو آهي هاڻي ڪتي وارو پڇ سڌو ئي ڪونه ٿو ٿئي. سو وزير چوڻ لڳو جن کي ته منهنجو حڪم آهي تون منهنجو غلام آهين جيئن توکي چئي ٿو ائين ڪر، اهو ڪم مون توکي ڏسيو آهي، اهو ڪم ڪر. جن چوڻ لڳو ته هاڻي ڪم مون کي ڪو ٻيو ڏس اهو ڪريان؟ چي نه، پهرين اهو ڪم ڪري آ، ڪتي جو پڇ سڌو ڪري آ، ان کان بعد ۾. هاڻي سائين جن به هن مان اچي ڦاٿو. هاڻي لڳو ڪتي جو پڇ سڌو ڪرڻ، پر ڪتي وارو پڇ سڌو ٿئي ئي نه. هاڻي ٻئي ڏينهن ٽئين ڏينهن جن ته معنيٰ هتي لڳو پيو هجي، ٻن ٽن ڏينهن کان پوء سائين جي فقير به اچي اتان گذر ٿيو هن جو، اتان به معنيٰ هو مٽيو. سو هاڻي جن ويچارو ٿڪي پيو هو، نيٺ پڇ سڌو ٿئي ئي نه ڪتي وارو. تو هاڻي هي همراهه جي ڦري آيو فقير جي اچي پيرين تي ڪريو. فقير چوڻ لڳو انهي وزير کي ته وزير ڳالهه ٻڌ پيرين جي ڪريو خير ته آهي. تو وزير چوڻ لڳو هٿ ٻڌي فقير سائين ٻلي منهنجي توبهه آهي هن پاڻ واري جن کي ڪيڏانهن ڪڍين يا ڪيڏانهن وٺي وڃين باقي مون توبهه ڪئي. مون کي اهي ڪم ڪار آئون پاڻهي ڪندس پيو مون کي ڪم نٿا کپن انهي جن وارا باقي مهرباني ڪر. تو فقير چوڻ لڳو بس ٿڪي مين. تو وري چوڻ لڳو ته ها فقير سائين آئون ٿڪي پيس هاڻي مهرباني ڪر ٻي ڪا دعا ڪا سٺي هجي ڏي ڪو ڪم ڪار ڪريان ڪجهه روزي ۾ رزق ۾ برڪت پئي ڪو قرض وغيره لهن باقي اهو جن پاڻ سان گڏ وٺيو وڃ. تو فقير چوڻ لڳو ته چلو ٺيڪ هي هاڻي فقير هٿ مٿي ڪري دعا گهرڻ لڳو تو هاڻي اهو جن ته ويو هليو جان ڇٽي هن وزير جي. فقير دعا گهري ڪو هن جي روزي رزق ۾ برڪت ٿئي ڪو هي ڪم ڪار ڪري هيڏانهن هوڏانهن ڪو هي سکيو سولو ٿي وڃي قرض وغيره لهي وڃن هن جا ڪو ٻني ٻاري ۾ برڪت پئي ڪو ڇا ڪو ڇا مڙئي فقير هن کي دعا ڏئي سو فقير روانو ٿي ويو. سو ڪجهه ڏينهن کان پوء نيٺ هن وزير جي به دل ٿي سو ٻني ٻاري جا ڪم ڪار ڪرڻ لڳو هيڏانهن هوڏانهن سو روزي رزق ۾ برڪت پئي آبادي تمام جام ٿي پئسا ڏوڪڙ وغيره تمام جام ٿيا هن جو قرض وغيره سڀ لهي ويو تمام ٻيڻي ٽيڻي هن وزير جي بچت ٿي، سو ان وزير انهن پئسن منجهان هيڏانهن هوڏانهن پنهنجا بنگلا وغيره هيڏانهن هوڏانهن ڪو سٺا ٺهرايا ڪو ڇا. هاڻي تائين اهو وزير ۽ وزير جي زال سکيا سولا ٿي هليا، الله جي راهه ۾ به ڏيڻ لڳا ۽ سٺي نموني سان اهو وزير پنهنجي زندگي گذارڻ لڳو ان جي زال. سو دوستو هيء ڪهاڻي پنهنجي پڄاڻي تي پڳي اميد آ ته ڪهاڻي توهان کي پسند آئي هوندي وري حاضر ٿينداسين نئين ڪهاڻي سان گڏ. منهنجي چينل کي سبسڪرائب وڊيو کي لائيڪ ضرور ڪندا جتي هجو آباد هجو الله حافظ.